دری سیزونه می در تذکر رکلا قرآن شریف حضور پاک مبارک او بیت الله دا دری وارا دا خود الوی نیامتونه دی و دری وارا دا خود عزت و برکت دور کرده دا دری وارو چه چا کلم بیزته اراده کرده دا خود زلیل کرده پرونو گوری او شرط بگشتا دا حضور پاک دا بیزته چه اراده کرده خود رسوا کرده او که دا بیت الله دا بیزت اراده شوی دا اللہ رسوا کردی ابرها را غیب رها یو لوی دا حبشی بادشو لوی علاقه فتک لیا ولا قوبل علاقه یمن فتک دا یمن بادشی تابیشو جنگی و سرو نکو ناغت اوی چه خطا زما تابیش و جنگ دیو نکو نو دستا لیو عزت تر کم ستا پا یمن صنعا کی یو خشتا محل جوڑو یو خشتا محل ایوالا جوڑ کو اوی دا محل بدا سیوی چه دنیا خلق بدل ترازی او خلقی مقرر کلوی بیت اللہ لبنده دل تبرازی تنچه خلق بیت اللہ تحجزی او طواف و عمری لذی وی بس داغی لبنزه دا بیت اللہ مقابلہ کی ولی کور جوڑ کا پسن آنکی یمن کی مسلمانان خطوشو یو مسلمان اغا زمانہ کی جکم دا بیت اللہ مجاورینو اخا پشو دا سبا ہوئے خط دا من دا بیت اللہ پا مقابلہ کی بل کور جوڑ ہے او خلق دا دین منکے چه اغیل بازه او رگا دلیل ده بیزتی کو لا دلی بیت اللہ نیو عربی او یمن تی سنعا دزان رسو او پاگی کلوی او دسماتی وکر داس بیزتی ولو کم چه رسوی کم الکا دا چا کری دی دا جی اغا عربو کری دی کن بیت اللہ والا سلی را غیل دی او اب رہب آسشا تا چھے کم کور جوڑ کڑے ہو او تا بیت جوڑ کڑے ہو تیوے چھے خلق بدلتا تواف عمرے لرازی عبادت لا داغی بیزتی و شو پکلوے او دسماتے کڑے خواہ دا سے کڑے را زب و اردم و دارب و بیت اللہ بروانو قسم اخور لوے لخ کرے تیار داتیانو لخ کر جیو تا او را روان شو او پلارا چه کم سو قوم مخل ورزی او مقابلہ کئی لوی لخ کردے اغبر بادے او جسو کے تابی کی گی غگ ورطا نکے دا ابرہ دا لوی لخ کرد آتیان مشرتی باندے ابرہ سور دے دا راغے و دا بیت اللہ شریف نبار دا مزدلفے او دا منا پا دا میانس کی او وادی دا وادی محصر وطوئی پاغی کی دیرشو سوال جوابی رو لے گا دا مکی خلق لن ویزر آغلیم ستاز و سریر آغلی دے زما بیت آغی کی او دا سمات دکا آغی بدل اخلا او دا بیت اللہ دلروانو ریدمنا نو که تاسو ما سر مقابله کویل اول با تاسو وجنا او بیت اللہ نپریدم او که تاسو مقابله نکوی نو بس اخواش اجرا بیت اللہ روان که موزم او در اطلو سر اگا خپل لوی دول دمکیو چلولا سمر چی در عرب و در خلق و خان و گڑ چیلے سالو اگر طول پا قبضه کی واقشتر چی ملک للو سی پا قبضه کی واقشتر چی در خلق او یری دوم دامے جو در وقت کے دا بیت اللہ دا عرب و مشر دا حضور پاتنکو عبد المطلب دا غد دو سو خانیم گیر کرد عبد المطلب راغی ابرحالا چی ابرحال سوال جوابو لے کرو دے راغی چیزی سنگراغ خلق ورطوی سیب دا مکی مشر دی عبد المطلب تاثر ملاقات کی دا غدا خیالو چیزی براشی و دا ما تابی بشی او بیت اللہ ما تفریز بے مات کم
وی سیف دا عبد المطلب چه مخامخ سنگ بتاو درد دا عبد المطلب دی دی دا جان و خدمت کی ردقا او دا زمزم یو کویر دل تلاغی خدمت ہم دیکھیں او دا دی ٹول عرب و مشر دی دا اگر دا مخدون عزتو چه ابراہا و تا دا خپل تخت نپاسی دا او دی راوست او دان سر پخپل تخت باندی کینا عبد المطلب شیف سنگ را غلی وی زما دو سو او خان دی غدی نیولی دی غیل را غلی مال اخپل او خان را غلی وی بل سا خبر اخو نیشتا وی نا بل زنیشتا خلقا وی دل اخپل او خان ورکی وی ما خوی چه عبد المطلب دیر او خیار سلی دکل ای مخ تاری مو قتل دلی مخ ندی زر متاثر شو ای مخ کی بعضی وقت بعضی انسان مخوری دی بی مختر امو قتل نو ما دا فیصلہ اکلا قطبی چی واپس دو زمون دا بیت اللہ مروانا ونو دا واپس لم ستام دا لحاظ کو نو دا بیت اللہ سوال دیو نکا جی دا مروانا ودا خپلو خانو سوال دیو نکا خان سے چی دا کدا دی میلے ودا میلے تا پری خو دا او تا سوئی وی انا رب الجمل رب الابل وی دا خانو مالکیم او خپلو خان دا نغوارم او دا بیت اللہ بل رب دے پوش او خپل پورے پوش کہ بچ گئی بچ بے کیوں کنے بچ گئی خپل کار دے کہ ایمان دیش مال خپلو خان دا کا او دا پیشا بیت اللہ دے پیشا اغل او خان ورکل او چے براہ کل کوشش شروع کا کہ زم مشرتی نزی وہی ہے وہی پتبر پسٹے ہے وہ بیام نزی چه خی طرف تولا مخکی زی چه گست طرف تا مخکی زی چه مشرق تا مخکی زی چه بیت اللہ تا مخکی ندی پا برلاریو تختین اللہ دا دریاب دا طرف ندا تو تکر و پشکل دا تو تکری ندی دا دی پشکل مارغان اللہ روچت کن ار مارغ سر دری کانی یو پا مخوکا کی یو پا یو پنجکی او بل پا بل پنجکی اور اتلل بے او اغا کانی بے را براو او دے انسان پا سر بدا براہ دا لخکر لگی دا اولان دے بتے وطا یو تو تکر دا دریو کسانو دا پارشو اللہ کولی شی کنا تو لخکر برباد شو خطا دا بیت اللہ فاضت اللہ ولی او کو اس نکی اغا وقتی کو ابل رس قرآن شریف تیلی ورطا شوی لیکن فلوریڈا کی امریکا کی اصولی نکی تا امریکی پا دی خلقو تو تکری والی رانا لیل دا مستاو دین کی سوال دا دا بیت اللہ دریسی دونے دی ما ذکر کر دا بیت اللہ حفاظت کل چی حضور پاک متعلق سو پراغلی دی اغم خود دلیل کری دی وپاک تا پسم چا کوشش کری سورنگانی کنیس لی ام خود دلیل کری دی اسی داو تا معلومی دی او دا بیت اللہ اغم دا دا قرآن شریف شده ان کی ولی اللہ برباد نکا دا اولی اغا زمانه کی مسلمان نو کار چاہتا والاو اللہ تا تول مشرکانو عبد المطلب و قوم تول مشرکان مسلمان نو اللہ ویزا با قوم اس خود تا یہ کنا اس کو مسلمان شتا تسر پا رہے اس چی خودے دا کر اس تا سے ڈیوٹی دا تب ٹوپک صرف روڑ پسے رہا لے تب ٹوپک صرف تربوت پسے رہا لے تب کلاشنکوب صرف دخپل زمکے دا دفاع دا پارا رہا لے اور تب میزائل صرف دخپل ملک دا بچو دا پارا رہا لے اور تب جس صرف دخپل ملک دا بچو دا پارا استعمال ہے دا جس سر پارا دے دا میزیل سر پارا دے اور دا ٹرمبم سر پارا دے دا وہ سر پارا استعمال ہے صرف دیلے چیزا ما پا مل سو کم لو نکی صرف دیلے پارا چیزا ما پا خورا سو کم لو نکی زبا میزائل استعمال ہوں اور زبا توپ استعمال ہوں اور زبا فوج استعمال ہوں زبا ٹینک استعمال ہوں قرآن دا پارا بنی استعمال ہوں اللہ دا پارا بنی استعمال ہوں اگر دا مانا کہ نو اللہ حفاظت کاؤ یا کہ او کمو لوت علیہ السلام صرف سو کسانو نو اللہ والا دفاع کرا نور نو نو علیہ السلام صرف دو یا کسانو نو اللہ ودا قوم بزا برباد کم نور نو اس خو پیربونو مسلمانان دی اس بمدل خلیح صاحب کہے کئی تا مسلمانان حکمرانان سے چھو
عوام و تغلطی نشتا عوام سوکی من سکولی شو ایسا ہم نشو کولی حکمران نن سبا دو پنزو سمل کد مسلمان دی تیل و سرشتا توپکشتا ایٹم بم و سرشتا دریابی لار دی پا قبضہ کی دی تولے سونا و سرشتا دی دنیا معدنیات و سرشتا میزائل و سرشتا یعنی کنو اسم نی سفارتی روابط و تعلقات رشتا کنا چاغا گو کا کم حکومت پاسے دو دا امریکی خلاف اعلانو کا چی مونگو سر سفارتی تعلقات نگو سپیرانے دیکھ پر لوگ مطلق او پر ذات حکومت ہونا چلے اس بدلہ خدا ہے نا ساتھی اس بدلہ ساتھے اس تاثر ہے ٹھمبک شتا تاثر میزائل شتا ستا سفارتی تعلقات شتا تاثر اوڑو کا نم شتا تا محتاج ہے نے تو مسلمان ہے مسلمان دیر دے پا طاقت برابر دے اس بدل خدا دا دفاع نہ کیا برحال اخکر ہوندے کار دے روز تک ہے اس بدل تک ہے ننے دغا اوکڑا کا سوارا شی او دغا دریاب کے دتا مخامخ دغا ادری بیڑا ادری پا بیت اللہ دے لاملو کی بیا بسکے دغا دیتا بیڑا ادری پا مسجد نبوی دے لاملو کی بیا بسکے مسلمان بے حصہ دے دو مسلمان حکمران بے حصہ دے کم از کم دے وقت کی دیل پکارو کہ دا دول مسلمانانو ملکون و سربراہانو یو اجلاس شوئے ہوئے اور فورا نے دا دغ ریاست سر و دا دغ ملک سر سفارتی بائی کاٹ کڑے ہوئے چیز تاز دا منگ سا پیران رازا اور زر اخپل دی پا مخا کدا منگ نری پکار زما دا قرآنو نے بیدتی کی او اعلان کیگی اعلان با قیده جی پلان کی تاریخ بانے بزرس فلوم داختر دا مسلمان داختر دا روزا پی دور سکور کوم صدام حسین چی وجہ نروازی خوڑی ایوی داختر پر روزی منتر داختر پر روزی پانسی کر روز دور روزی نویسا دا تال استر کی خور ہے چھو او قرآن سیدم مخین اعلان کیجی دا بسیدم دام نجی پا پٹے کون او بیا پا آغا روز بے کون کی دا مسلمان اختر بھائی دے خوشحالی خبلا کئی کدی پر قرآن اوخ کے بھائی آئی چاب اوخ کے بھائی ہو جی چاب امنی بھائی ہو جی ازمان بے حسی دا ازمان کمزور تیا دا دا تولم دنیا دا مسلمان تفتہ دا مسلمانان ملکون غیرت اگا چیلنج کوا لگولم جی دا مسلمان ملک بادشاہ کے فوج کے غیرت شتاو کا نشتا اسم نشتا کہ تا پخپل قرآن ننگو نکے پخپل خدیو نکے پخپل پیغمبرو نکے پخپل بیت اللہ نکے تا با کیسا دا غصے برازی نو کلا بدن یو ملک نیسی عراق کل اب افغانستان نیسی کل اب پاکستان نیسی کل اب بل ملکا و کل اب بل ملکا و کل اب بل ملکا اما وہ داگا سے ناس شو مو سوال لہم داگا ملکون تزو دا مو حکمران تفتا بخیر و خیرات لبیا ملتا زی دا ما قرآن سو دا وہ پیسے راکا دا ما قرآن سو دا وہ خجی پیسے راکا زلزلہ سیلہ و راگرے پیسے راکا لہ غریب امام مثلا اندازو که مالا جز را که تاثر را پی جنگ کوم جز را که مالا توپ را که مالا تینک را که مالا میزایل را که شابا خیر دی که ما قرآن سو ده تا صرف دخلی دقا دی اعلان دی او صرف دخلی احتجاج دی داگه دا مصنوعات و نخون چا بای کارونو که جدا غی ریاست و دا امریکی مصنوعات پا مون ناخلو دا مسلمان بے حسی دا بے غیرتی را بے غیرتی بے حسی نا دا بہت تخنم والم بے غیرتی را دا مسلمان نمارونو دا دری سیزون دا عزت تی دا مسلمان پی ایمان دے اور دا دری دا مونگ نخی پاتی دی نوری نخی اکثریت تلی دی دا دری پاتی دی تو خدا امریکی یہ جنڈا ہو سو دا دیدہ ماں جنڈا سے تعدہ چل کو من کو تورات نشو سو دلو ننجیل سو آخو من دا خدای کتابو نگنو من کے خدای ایمان شتاب
موجی انجیل د خدای کتاب دی ټیک د چدی په تحریف کړي ګډ ور کړي دی تورات هم د خدای کتاب دی مونږ به غیره ګوت را عزت پکو عزت پکو ادمه له قران عزت نکی سر عام را دی تیرې ورته دی قران پس رسول قران شریفونه نه کمیږي دی نه قران شریفونه به کم شي دی قران شریفونه جمعه ته دی ورته شي او غوس وځي مثلا لیکن دا مسلمان غیرت تتیلے والے او منتنا لے حکمران طبقے والا تا دا پتلوننو والا دا داغی خیرات خوارا دا داغی تالیسک دا داغی پشان جامع غستون کی چی داغی پشان لباس بیا مغستے دے او داغی پشان سرون پریخی او داغی پشان خد بربن ڈکڑی دی او دا غیب ملکونو تخصوال که یو زوله ورطنیز دا غیب دا پارا چلنج ده منگ بسوکو منگ با منگ مم یو کار کهو منگ با دا خدای پا حضور که جارو منگ با دا سوال کهو چه خدای زمو حکمرانان اغا حکمرانان جور که چه اغا غیرت من مسلمانانی دا دا خدای منگ لراکی محمد بن قاسم غنده دا سه غنده حضرت عمر فاروق ہوندے حضرت علی مرتضی ہوندے حضرت عمر ابن عبدالعزیز ہوندے آغا سی خونی چی کی دے خوچی دا غیب سلم و ذرم ایسا خو پکی تو غیرت خو پکی نمونگ با پی دا خفدان اظہار کو دا خدای دا قرآن پسو دے دو پل خوشحالی برستو کو دا غم با مخک کو او دور کاتا نفل بکو جارو با خدیتا لگو نے خدیتا او جارے او دور کاتا نفلو کے چی غارم خلاص شی پہ خدای وسم نشتا نسوکو لگو نے جارے خدیتا خا او دور کاتا نفلو کے خوش علی اظہار مکو اید دی غم اظہارو کے او دا سوالو کے جی خدایا دا امت مسلمہ چی کم لیڈرشپ تے او کم مشران دی خدای غیرت من را کے دا سوالو زمونگ دا قرآن زمونگ دا بیت اللہ زمونگ دا مسجد نبوی زمونگ دا مکی مکرمی دا مدینی منوری زمونگ دا دی ملک و دا دی وطن دا رولو دا اللہ افادت تسیبو گردو دی دعو کیا ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب العالمين دا كم ظلم إذا من قرآن سر شوه دي يقينا دو دي وقت دا مسلمان كار دي خلاي مسلمان بحصة دي دا قومنا سوك چه پده سازس کی شرق تي چا چه کرده تي پخبل قهر و غضب تبا و برماد کے اللہ تا امریکا تبا کے خلاي امریکا و دا اغر یاستون اٹھول تبا کے خلاي تا پی زلزلی راوالے تب اقبل غزبو نرا والے او کدا غی سوکا میں جنٹانی او کو مسلمانانو کدا منافقانو پر شکل کی دے خدای اغم مرتر تبا کی عام مسلمانان محفوظ کے ربا خدای زمون گناہونا ممتا معاف کے خدای زلزلونا مساتے سیلابونا مساتے پکو مسلمانان کے زلزلے سیلابونا را غلی دی پکم گناہ دی انیتی وطا معاف کا او خدای چکم پک امری تے شہادتو نصیب کا چکم بے کور دی بے سوک دی تے بندوبسو کا او کو مسلمانانو چے بدے سیلابونو کے تداغے غریبانانو مرستا اکڑا اللہ تولا داغے اجرون برکتون ورکا اخیر وقت خدای من طول بیت اللہ و مسجد نبی تبوت لے کا خدای داغا ملاقات زمون دا طول نصیب کا سوک مردگان تو وفات سیوی زنوما او زما قعدے موجود گئے کہ اللہ ایدہ طول مغفرت نصیب کی کسوک جو مرگر دیا کہ ایک سیڈن کلے سارے مادہ تیلفون کلے دو کہ جو سمرہ مریضان دی پاس پتالون و قرون کہ اللہ طول شفا ورکے زمان پذر کے دخپل ذات و دخپل حبیب مینہ واچے اخیر وقت پخلی دا کریمہ نظر پیتے لا الہ الا اللہ محمد الرسول بہنو ریدن کو شیخ الحدیث مولانا محمد عدیس سے دا 415 نمبر کے سڈک شو پڑی کی تاسو دا اللہ دا دریو نور نعمتنو بیان ورے دا دا تاسو تا پی خور خار کے بیرون کا چلے گیت اشرف روڈ سے فخیر خان ناصر خان کے ست ہاؤس کے دا ناصر خان اور حیدر خان سر ملاوی گی ٹیلی فون نمبر دے 255 29 12